میں بچی اتے ہو جو۔ اتے پاݨی کوئی نہیں آیا، اتے ہو جو۔ حال ہے، ٹھیک ہی، خیر ہے۔ کیا نام ہے تیرا؟ کیا؟ کون دی؟ ویڈیو ݙیہدا ہوندیں۔ یار، میں سارے بھرماݨی ملدے پر میلے تے، کیا وجہ؟ ٹھیک ہے، صحیح، مہربانی۔ السلام علیکم ناظرین، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش ہو؟ میں امید کرنا کہ سب سڄݨ خیر و عافیت دے نال ہوسن تے اللہ مولا تہاکوں سلامت رکھے، وسدے تے ہسدے رہو۔ اڄ دوستو آئے ودے سے چوٹی زرین، سݨے سے چوٹی زرین دا میلہ لڳا پئے اور ڄل کے چوٹی زرین دا تہاکوں میلہ ݙکھیندے سے کہ میلہ واقعی لڳا پئے یا کائنا، اور میلے دا ماحول اور کتنے تک میلہ رہ ویسی اور کݙاں میلہ ختم تھیسی اور میلے دے اتے کیا کیا چیزاں ہن، او وی تساں دوستاں دے نال شیئر کرݨے سے۔ پروگرام دے اندر۔ آگے تے آ جاؤ، آگے تے آ جاؤ، آگے تے آ جاؤ۔ کیا گھندا ودیں؟ سر، سارے اساں ہک ویور ہوں، اساں ایݙے، مہربانی۔ ایݙے رہندوں، وی آئی پی ہیں، اے ڳالھ کہنے۔ جی دوستو، اتھاں ہی چوٹی میلے تے آئے ودے ہاسے، ہک دوست ہے کسی، میں تہاکوں ڄاݨدا۔ اللہ، تیرا نام کیا ہے؟ عبدالغفار وڈانی۔ واہ واہ، نام شریک ہی ہے۔ ہاں، عبدالغفار۔ ویڈیو شیڈیو ݙیہدے رہو۔ زبردست۔ ہر سارے ڈیلی ݙیہدے رہو۔ وی آئی پی ویڈیو ہیں، اللہ تہاکوں یار کامیاب کرے۔ مہربانی، دعا کیتی کرو یار۔ میلہ کیویں لڳدا پئے؟ اڄݨ تاں شروعات ہے، میلہ لڳسی۔ انشاءاللہ۔ حضرت، میلہ شروع ہݨ تھیندا پئے، میں نا۔ میلہ شروع ہݨ تھیندا پئے۔ ہیں؟ پہلی دا کتنا ݙینہوار تک لڳسی؟ 11 دا آخری ہے۔ خیر ہے، ٹھیک ہو، خوش ہو، فٹ ہو، من ہے۔ کسے پیکٹ چ کھلونا، کسے پیکٹ وچ دو کھلونے، کسے پیکٹ وچ تن کھلونے، سیل لڳی، سیل 120 روپے، 120 روپے، 120 روپے۔ راجہ گفٹ سینٹر سیل والے جتھے وی جاندے نے، اپݨے ناں دے جھنڈے گڈ کے آندے نے۔ انگوٹھیاں، مردانہ پرس سیل لڳی 50 روپے۔ خیر ہے ݙاڈھا، خوش ہیں، فٹ ہیں؟ کتھوں آیا ودیں؟ ڈیرہ غازی خان۔ اچھا، میلے تے کجھ چس تھیندی پئی ہے؟ شکر ہے جو۔ واہ جی واہ، واہ، دل۔ لا لا، واہ۔ شکریہ انکل، سلامت رہو۔ خیر انکل، ٹھیک، خیریت، فٹ؟ خیریت ہے انکل، ٹھیک ہو، خیریت ہے؟ فٹ ہو، من ہے؟ ٹھیک، خیریت، فٹ؟ اللہ دی شان ہے۔ فاتحان۔ سائیڈ تے آ جاؤ۔ میڈم جی، اتے آ جاؤ۔ اتے پاݨی کوئی نہیں آیا، اتے آ جاؤ۔ فنکار اندر چلو، بقایا پروگرام سرکس ہال دے اندر۔ فنکار اندر چلو۔ ٹکا لئیو، ٹکا لئیو، ٹکا لئیو، ٹکا لئیو، ٹکا لئیو، ٹکا لئیو۔ ٹکا لئیو، ٹکا لئیو، ٹکا لئیو۔ خیر انکل۔ کھویسن تیکوں بے جوان، میں ݙکھا سڳدا تیکوں۔ ݙیکھ جیویں تیری دل آکھے۔ استاد جی ٹھیک ہو، فٹ ہو؟ سݨاؤ کیویں وے میلے دا؟ اڄاں شروعات ہے۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر ہے؟ کیا نام ہے بھائی دا؟ محمد زاہد، محمد تنویر۔ جی؟ محمد زاہد۔ محمد زاہد، تیرے دا؟ محمد تنویر۔ ہیں؟ محمد تنویر۔ محمد تنویر، کون دنو؟ واہ واہ، قوم تو ماشاءاللہ سکھی ہے۔ ویڈیو ݙیہدے رہندو، کیویں لڳدے ہیں؟ چلو مہربانی یار، اللہ تو خوش رکھے۔ خیر ملنگ بابے دی۔ خیر ݙے حال، ڳڑ تازے کھویندا پئیں لوکیں کوں؟ تازے، تازے۔ کیویں کلو لئی پئیں؟ اے 100 روپے جی، 110 روپے۔ نمکین ہے، اوبا پچھو۔ اے اوبا ہے۔ نمکین کائنی ہوندا۔ کیا خیر ہے سی، ٹھیک ہو؟ کتھوں آئے ودو؟ ڳڑ ویچݨ آئے ودوں سائیں۔ آئے کتھوں ودو؟ جامپور چوں سائیں۔ ماشاءاللہ، نال دے وے۔